عالم باس تنگی روچ کو حاصل تھا. امام شافعی رحمت اللہ علیہ فرمائنی آو دوریت کدین من گوکے یہ اشتر رانے حدی ورسی یہ بزے رانے حدی ورسی من واجہ حدیث بمائی سر بلکی کاغذ نے گو من کلم نیس کاغذ نیس کلم نیس من شک پچت کاورت نمیشن ششت و صاف کو اشک کو نو بمیشی سر من حدیثہ نہیں لکھی. خیر خبرتی امام شافعی تھی اس سے وہ کسانی وفات کرتا ماں سے پوچھتا بے مدرسہ کب تک نہ کاغذ نہ قلم. شی حج موقع امام بے بیت اللہ نشتاو یک شخص گو من ملاقات کو بھی مینا ہے شی مینا ہے تا گو من ملاقات کو میں نے گوشتی بیائی دا دینی میں گوشتی تمنی دعوت تا قبول کرے گو من لانے بو شی مانگو بس بسم اللہ اگر لانے دے مانگو تو وری شی شیوتی پوتین کر پچ کو یک اچکو اشکے نانے کشت کپ کو کپ منہ دا کپ واتے واتے نمان پرتا تنگی ان بیان کرنی کہ نمرو چی باندھا اللہ یہ ان کا وسعت داتا دینار برکت بچے. امام شافعی شیشی پمن نانے چندار پچ کو کپارا موا کپارا آئی وا گشتے من خدا رد مکہ انتا شافعی ناما رہا سانتے گشتے تا قریشی شی منگو ہم قریشی تا چھوڑ زانے گشتے آکے رسول اللہ نسبت دارن آپ دعوت تے دیا گا ہم تکلف نہ کرن دعوت تے ورگا ہم تکلف نہ کرن. من شمید پو بوتوں کی تا قریشی گوشی من سوچو کو تا کجامت دے گشتے من شا مدینہ تا گم پہنجے گوشی آئی کی مدینہ ناما بدن تاچ لگت یکدمنی خیال امام مالک آلت یہ وقت تا امام مالک کی نامت بمدینہ امام مالک کے وقت تا بمدینہ ہے مسجد رسول اللہ یہ حدیث رکھے آئی بیان ہو گڑائی شاگرد دکشن گڑا اما پاد کاتن اما صفا ہمیں وڑا بودن تب گو میں صفا تھر رشت یہ چیئے تک مچانی عرص مچانی عرص چیئے امام مالک سے چیئے وہ جائیں کا اثر داشت ارے دگت نسبت نہ صرف نسبت مصطفی وجہ ادبی مصطفی وجہ اللہ یہ کمال رہا. امام شافعی شیعہ امام مالک مدینہ نامہ رگت بس منی بدن یلبو من یکدم امام مالک کی گپان لگتن امام مالک شمیدہ امام مالک چھے وقت امام مالک چھے وقت شی منہ میں گپا رجا مردہ کو گشتی منہ معلوم بھی کہ اے نوجوان منہ معلوم بھی کہ تم امام مالک باز محبت تکھر شی منگو ہاں من باز محبت تکھر گشتی محبت تکھر گوڑا تا پچھے نہ روئے کھر گوشی بس من چھپوں کو دوار سواری گوشی منگو کہ میں ان کا حالات نے میں ان کا پیسہ نہیں کہ مشہد سواری یہ پوتب زوریم بے مدینہ حبر گوشتے اگر منتر گو تب وہ تکھائے گو گوشتے تاکہ ابن برے گو یکنے مگر رسول اللہ مدینہ گندگ بھی دو مہینے مگر مالک گندگ بھی دیگا مشہ خدا چیئے روٹی گوشتے بیا کہ امی ایک سواری گو مگمی کافل ہے تو گو بوتا دوشی وفات کرتا آرہ اما مدرہ بے مدرہ بے قبرستان دفن کرتا گر آئی نو سواری پشت کبتا منگو نائی زاگا گپا کنی گو نائی سواری تا زورن بلا. امام شافعی رحمت اللہ علیہ فرمانی بے میں اشتر سوار بوتم بے مدینہ تم مدینہ رسول اللہ مسجد دروازے کے دپا اشتر وشتا آٹھے میں یہ مسجد ان کا ٹھونات کسانا شمن شم دروازہ کا تاپتر تو سبحان اللہ منان چلک گائیں کہ یک فرشتے حدیث وانا گائیں اسی دے میں نور اسی انداز گفتگو یہ رسول اللہ یہ حدیث ہم بیان کرنا منہ اچھو لگے مشاہی اندازہ پو بوتوں کہ رسول اللہ عاشق امام مالک ہمیش گوشی منہ آتو پشتا پشتا نشت آئی ہزاران شاگردن نشتا کلم اشکونے کاغذ اشکونے لکھا گیا اور مروچی حدیث املہ بیان امام مالک پرش بیان کا حدثنا ان فلان ان فلان ان فلان قال رسول اللہ اشد گشانکن اشاد لکان اشد گشانکن اشاد لکان گوشی امی وڑا یہ لکھا گیا امام مالک لکھائے نہ گیا تھا من انگو آنگو چارے تو گو من کلم منی من ترنو تنگستی یہ گوشا گیا تھا کہ اللہ برے رہے تا تنگستی اکاری پر رسول اللہ صدقہ پا تنگستی یہ دور کن تو فمائی سائی گوشی مسئلہ کو دو من کلم نہیں کاغذ نہیں یہ شاگرد مجھ لکھا گیا تھا
انگو چارتو امی دا مسائلوں کو تمی دا گون دین ٹھالی دارے چھوڑی کپتا من امی دارے چھوڑدار زدتن امام مالک گوشہ گتا ہے من اتی دستے سر لکھا گتا ہے من اتی دستے سر لکھا گتا ہے اسی حدیث سر بیان کو من لکھے تو دومی حدیث سر بیان کو من لکھے تو سیمی حدیث ہمیں ورد حتیٰ کہ نماز نماز ٹیم بو مجھ پادا تا پا وضوع نو ایش کا پشتا من نشتگو کہ منہ وضوع استا امام مالک دیم پا دے با نشتا امام مالک منا دیست گوشتے نوجوانی کو بیا منا چو لگی تا شڈننا آئے گا شی منات نزدین کے گوشتے ہاں تشکو جائے گا گوشتے منگو بیا کے واجہ مشاہجہ تگو مشاہجہ درہ بستی زیارت تگو اور مروچی تی حدیث آت نے درہ لکھے تھے گوشتے تا حدیث لکھے تھے گوشتے ہاں گوشتے تا کجا در لکھے تھے گوشتے من دستے سر لکھے تھے گوشتے شاندار دستا چارن دستا چیئے اپل پرا دارا کسی لکھی آپ دستے سر وہ درائے نا سیائی ولی امام مالک بڑا کم میرا خفر گوشتے نوجوان رسول اللہ یہ حدیث سسرہ تا مذاق کرنا گا تھا رسول اللہ یہ حدیث سسرہ مذاق کرنا گا من ترشید کو جن تک شمال لکھتا گو آئیے شتی دستے سر اچھی لکھو کرے گوشتے واجب من پرتا حدیث ہم بیان کری من پرتا ہم حدیث ہم لفظہ بیان کری اسی امام مالک رندو کر من اولی حدیث سند شروع سند مطلب ہما نامان گشانو سند پت متن حدیث را بیانو کو حدیث سند متن ارتو خردم بودتا من دومی حدیث را بیان کو سیمی حدیث را بیان کو ست حدیث امام مالک لکھائے گا منی ست حدیث را کو سند واتو کو متن واتو امام مالک پادات منی پیشانی یہ رچکے کو گوشتے او نوجوان ادھر ہزاران شاگرد لکن تم غلط تکنن اور تی شور کو منگو اے مالک یکی تو تی محبت تی یکی مگر من مصطفی حدیث محبت بس من دگا یک چیزی یاد نبی لیکن مالک خدای قسم ہر جگہ حدیث مصطفی کی میں یکشتن گوشداری آپ بھی منی دلیتا ہمیشہ خاطر نکش امام مالک گوڑا من گندہ کہتا ہوں کہ یک روچے انچے رکھے کتی گپانا آؤ کن صدی یہ مخلوق پر تبیان رہا یاد امام شافی گناہی چینے ایدگر کو کلم و کاغذ لکھت آوانی نام مروچی نیس امام مالک امام شافی بغیر کاغذ گئے لکھت پدلائی لکھت مروچی دنیا امام شافی نامہ اسا امام شافی کارا اسا امام شافی تاریخ ہر مسجد و مدرسہ